رشيد. سي رشيد. لا اله محمد انت رسول الله. ملحد سي رشيد. سبحان الله. الله اكبر. الله اكبر. زيد عوده. الله اكبر. زيد واحده. الله اكبر. قل لا اله الا الله محمد رسول. لا اله الا محمد رسول الله. ودعتها. اشهد ان لا اله الا محمد رسول الله. أو ظنون لم يبق. ولكن ما نصليش، الحق ما نكذبش. اه فهمت، دوك فهمت، تسمى ملحد artificiel. Eh oui، هذا السي بوجدرة رشيد. تسمى مشك ملحد هذا. لا. مشك ملحد. لا، مسلم ونص. هشام ومدني جابوه باش يضغطوا عليه في هذه ال caméra cachée لأول مرة في حياته. يا ودي سيدو مجاهد، ربي يهديك. جاهدت معاه. نعم. ما تضحكش. ما نضحكش، ما نضحكش. قيلوني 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 قيلوني، كذب يا خبيث لعب انت. اطلع من قدام. رشيد بوجدرة، ربي يعطيك الصبر. ضيفنا اليوم قامة أدبية كبيرة في عالم الرواية، الأستاذ مدني بدا بمقدمته الروتينية تاع كل يوم. سي رشيد بوجدرة، أهلا بك في بلاطو قناة النهار. اهلا وسهلا. أول سؤال، أحلام مستغانمي من أكثر المبيعات في الجزائر، هل معناها تؤثر في شريحة كبيرة من جمهور القراء؟ اوه مدني، ما تخلطلوش في احلام مستغانمي، راه يزعف. الفنان لا يؤثر على المجتمع، هذه فكرة قديمة غربية وسارترية، جون بول سارتر. جا الدور تاع يوسف حضارات ودخلوه للقاعة. تفضل تفضل تفضل، كمل الحوار هشام، خلينا نكمل الحوار، وش كاين؟ قناة النهار، قناة النهار. قناة النهار، قناة النهار، اعطي l'autorisation، اعطي l'autorisation. سلام. هذا الهوية تاعك سي بوجدرة. تفضل. تفضل، هاي الوثيقة. Oui oui، تفضل خويا. معليش، اجراء روتيني. اهلا وسهلا، دبروس. Normal، يخدموا خدمتهم عادي. تفضل خويا. شوف. إذن بالتفتيش وكذلك المدعو رشيد بوجدرة. كملها رشيد بوجدرة. لأجل ارتكابه جرم الإلحاد والتخابر مع دول أجنبية أوروبية. أوروبية سي. يفتح يا رزاق يوسف، الكلمة الأولى بالتخابر، العقل عليه مازال الحال. انا مع الاوروبيين. خابرت معاهم نعم. كيفاش تخبر؟ تفضل. عندك قضية تاع تخابر، بعثنا لك استدعاء. ابدا ما وصلنيش. Sinon ما ماكش لاتين. والله ما لا بأ، لا ابدا. ثلاثة. علاش؟ وثلاثة. كيفاش كنت ثلاثة؟ ايش جهة معنى؟ واحدة أخرى. لا ابدا، ها روح اخر. معليش وش. بعثنا لك استدعاء للمنزل ما سمع. ابدا ابدا ما وصلني ابدا. وانا ماكش لاتين الباري. احترم الشرطه ابدا ابدا، احترم كل القوانين والشرطه وكل شيء. Maintenant نجي معاكم انا دركا. Bien sûr تجي معانا. Bien sûr. حضارات، ضيفنا حضارات. ضيفنا. يا خويا دبروسكم، انا معليش. قامة أدبية معروف، سبحان الله. ايش انا نعرفه كاتب ورواية. إيه، وعلاش؟ نتبع فيكم. يا ودي سيدو مجاهد، ربي يهديك. جاهدت معاه. نعم نعم. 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 ما تضحكش. ما نضحكش، ما نضحكش. ما تستهزاش به. أنا ابدا ما يتجاهش، انا مش مع الدول، انا بالعكس مضاد الدول الاوروبيه ومعروف، مضاد الدول الاوروبيه ومعروف بذلك. احنا نعرفوا الصواريخ المضادة. صح. سبحان الله. Parce que هذا كل شيء وتسجل في راسي. سجل خويا. اي كلمة تقولها مسجلها. سجل سجل. تسمى مشك ملحد هذا. لا. مشك ملحد. لا. تسمى تصلي. انا تكلمت عن يا بوجدرة فهم روحك، انت ملحد ولا مسلم؟ لا، مسلم ونص. ولا الخوف. أنا فهمت، أنا فهمت. نشاهد. سي رشيد، سي رشيد. لا اله محمد أنت رسول الله. ملحد سي رشيد. سبحان الله. الله اكبر. الله اكبر. زيد عوده. الله اكبر. زيد واحده. الله اكبر. قل لا اله الا الله محمد رسول. لا اله الا محمد رسول الله. ودعتها صارت حكايا أو ظنون لم يبق منها شاهد. ولكن. ما نصليش الحق، ما نقدرش. اه فهمت، دوك فهمت، تسمى ملحد artificiel. فهمت دوك فهمت، c'est bon، c'est bon. الدولة حاجة والسلطة حاجه. سي رشيد. اشياء سي رشيد، ندعيو بالك ربي، حنا في عواشر دركا دعوة إن شاء الله. ندعي معليش. معليش. اللهم بالعكس. معانا، هز. بالعكس. هز يدك معانا. معاكم. هز يدك، هز يدك. معاكم. هز يدك معانا برك، هز يدك معانا بس كنا في عواشر يا اللهم يا ربي احفظ رشيد بوجدرة، اللهم يا ربي احفظه من كيد الكائدين. آمين. امين، اللهم يا ربي احفظه، يا ربي احفظه. والله العظيم يا اخي ضيع. تبكيش انت معاهم؟ كانوا يدعوا لك، ما تبكيش معاهم؟ يضحكوا، نبكي انا؟ ما نبكيش. والله العظيم يخيط انسان نقرا كتب تاعو، انسان ما شاء الله، والله العظيم اياه. ما تقلقش روحك. ما والله غادي حالك. دركا يجي المسؤول وشوفوا دركا. والله العظيم غادي انسان كبير، 78 سنه. عايشه هنايا، oui، خاطر عندي مرتي قاوريه تاع الثوره، خدمة الثوره في 59، في 58، فهمت؟ donc مرتي تاع الثوره. دخلت الاسلام؟ oui، absolument. شهد؟ شاهد. انت تشاهد؟ نشاهد. شهد. لا اله محمد رسول الله، اشهد ان لا اله، اشهد ان لا اله محمد رسول الله. عاودها، ما سمعتهاش. لا لا، تعال، ما نعاودهاش. علاش؟ قلتها مره، علاش بالعادة تحب يعني تحقرني؟ السنة ثلاثه، عاودها ثلاثه. اه سير، اشهد ان لا اله محمد رسول الله، اشهد ان لا اله محمد رسول الله، مش مشكل. يوسف كيعيط كل شيء يطبق من الخوف. يا هشام، الوضع تقلقني دوك، خليني نكمل خدمتي. لا، انا ما نكملش. لا لا، انت اقعد اقعد، انا راح نختم، انا راح لا. نختم أنا. ابدا ابدا ابدا، ما نكملش، لا لا، انا قاعد هنا، انا ما نديش حصه، ما نديش حصه. ما نديش حصة، ما نديش حصة. انت جيت وتعيط وتغلط، انا درك نحب نروح للمركز. ريح ديك يجي راس. لا، ما نريح، والله ماكم رجال احترم نفسك. احترم نفسك انت. احترم نفسك. شوف. احترم نفسك، احترم. بالله بالله نضربك كاع كاع. قيلوني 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 قيلوني، كذب يا خبيث، لعب انت تبطش، انت قادر روحك الكبار. وأنت تتخابر. انا نتخابر. لا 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 لا، وانت اسمع، انت اطيب الناس لعبت معهم. لا لا لا، ماشي توصلني. انت عندي الثقة غير معك انت. دير ثقة في مدني، هو اللي جابك وهو اللي طيحك في الفخ. وليد. انتم تحبوا، انا عمري يا خبثاء، يا خبثاء. اسكت اسكت. شوفوا، يقول لك حاجه. انا لست وزيرا، انا فقيرا، انا شيوعي. شوف بس، شوف شوف، نقول لك حاجه، شوف، jamais ندخل terminé. ما تقوليش والله انت وجهك عجبني، والله لا، ما je m'en fous. لا، ما انا حابين نروح. معليش. اطلع من الله غالب، زعفت علينا يا بو جدرة، حنا غير نضحكوا معاك، ان شاء الله تسامحنا وراك شاركت في الكاميرا الخفيه. اليوم كما راكم شفتوا، الروائي الكبير والقدير سي رشيد بوجدرة غادر استوديو قناة النهار بسبب هذه الكاميرا الخفية، لكن نيابة عني أنا وعن باقي الزملاء والطاقم التقني اللي راهو معايا، نطلبوا منك سي رشيد بوجدرة اسمح، ونقولوا لك فقط هذه فقط مجرد كاميرا خفية. كل ما جيناش نحبوكم، يعني باللي راك محبوب عند الشريحة كبيرة من المجتمع الجزائري، لهذا تم إلقاء القبض عليك في هذه الكاميرا الخفية. سامحنا بالبزاف سي رشيد بوجدرة، احنا نحبوك.